زبر ن زا زبر ز نز لام زبر ل نزل خا زبر خا لام زبر لا خل قاف زبر قا خلق صاد زبر صا دال زبر دا صاد قاف زبر قا صدق يا زبر يا دال زبر دا يد كاف زبر كا يدك با زبر با لام زبر لا بلا غين زبر غ بلغ طا زبر طا با زبر با طب عين زبر ع طبع جيم زبر جا عين زبر ع جع لام زبر لا جعل فا زبر فا عين زبر ع فع لام زبر لا فعل نون زبر ن وا زبر وا نوى را زبر را نور ذال زبر ذا كاف زبر ك ذك را زبر را ذكر كاف زبر ك سين زبر س كس با زبر با كسب همزة زير إي با زير بي إبي لام زير لي إبلي را پیش رو سين پیش سو رسو لام پیش لو رسولو صاد پیش صو حا پیش حو صحو فا پیش فو صحف ثا پیش ثو لام پیش لو ثلو ثا پیش ثو ثلث سين پیش سو دال پیش دو سدو سين پیش سو سدوسو حا پیش حو را پیش رو حرو ميم پیش مو حرم را پیش رو با پیش بو ربو عين پیش عو ربع حا زبر ح ميم زير مي حمي دال زبر دا حمد خا زبر خا طا زير طي خطي فا زبر فا خطيف ميم زبر ما
لام زير لي ملي كاف زير كي ملكي تا زبر تا زا زير زي تزي دال زير دي تزيدي تا زبر تا جيم زير جي تجي دال پیش دو تجدو يا زبر يا لام زير لي يلي جيم پیش جو يلجو قاف پیش قو تا زير تي قوتي لام زبر لا قتل سين پیش سو همزة زير اي سوئي لام زبر لا سئل قاف پیش قو را زير ري قري همزة زبر أ قرئ قاف زبر ق ميم زبر ما قم را زير ري قمري كاف زير كي با زبر با كيبا را پیش رو كبروا حا پیش حو شين زير شي حشي را زبر را حشر همزة زبر أ حا زبر ح أح دال دو زبر دن أحدا ميم زبر ما را زبر را مرا ضاد دو زبر ضن مرضا عين زبر ع ميم زبر ما عمى لام دو زبر لن عملا ها پیش هو دال دو زبر دن هدن طا پیش تو واو دو زبر ون طون قاف پیش قو را دو زبر رن قرن ميم زبر ما سين زبر س مس دال دو زير دن مسد ثا زبر ث ميم زبر ما ثم نون دو زير نن ثمن سين زبر س خا زبر خا سخ طا دو زير طن سخط ضا پیش ضو لام زبر لا ظل لام دو زير لن ظلل فا زير في همزة زبر أ فئة تا دو زير تن فئة
आइन पेश उ, नून पेश नु, उनु, काफ दो जेर किन, उनुकिन, नून जबर न, फा जबर फा, नफा, रा दो पेश रुन, नफरुन, صاد زبر صا، ميم زبر ما، صم، دال دو پیش دن، صمد، غين زبر غا، ضاد زبر ضا، غضا، با دو پیش بن، غضب، لام زبر لا، عين زیر عی، لعی، با دو پیش بن، لعب، همزه پیش او، لال پیش زو، اذو، نون دو پیش نون، اذن، काफ पेश कु, ता पेश तु, कुतु, बा दो पेश बुन, कुतुबुन, दाल जबर द, रा जबर रा, दर, जीम जबर ज, दरज, ता दो जबर तन, दरजतन, قاف زير قي، را زبر را، قير، دال زبر د، قرد، تا دو زبر تن، قردة، عين زبر ع، لام زبر لا، على، قاف زبر قا، علق، تا دو زیر تن، علقة، سين زبر س، فا زبر فا، سفا، را زبر را، سفر، تا دو زیر تن، سفرة، شين زبر ش، جيم زبر جا، شجا، را زبر را، شجر، تا دو پیش تن، شجرة، قاف زبر قا، تا زبر تا، قط، را زبر را، قطر، تا دو پیش تن، قطرة،